أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەپسىر مۇيەسسەر تەپسىرىنىڭكى سۈرە بەقەرە 216-ئايەت. شۇ كېلىپ توختاپ قالغانتۇق. توختاپ قالغان ئۆزىدىن ئەنە داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. ئايەت كەرىمنىڭ ئۇيغۇرچە قىسقىچە تەرجىمىسى. سىلەرگە جىھاد پەرز قىلىندى. ھالبۇكى، سىلەر ئۇنى ياقتۇرمايسىلەر. سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرماسلىقىڭلار مۇمكىن، ئەمما ئۇ سىلەر ئۈچۈن پايدىلىقتۇر. سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرۇشۇڭلار مۇمكىن، ئەمما ئۇ سىلەر ئۈچۈن زىيانلىقتۇر. سىلەرگە نېمىنىڭ پايدىلىق ئىكەنلىكىنى ئاللاھ بىلىدۇ. سىلەر بىلمەيسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ بۇيرۇغانغا ئالدىراڭلار. ئى مۇھەممەد! ئۇلار سەندىن ھارام قىلىنغان ئايدا ئۇرۇش قىلىشقا بولامدۇ؟ دەپ سورايدۇ. ئېيتقىنكى، بۇ ئايدا ئۇرۇش قىلىش چوڭ گۇناھتۇر. ئاللاھنىڭ يولىدىن توسۇش، ئاللاھقا كۇپۇرلۇق قىلىش، مەسجىدى ھارامدا ئىبادەت قىلىشتىن توسۇش ۋە مەسجىدى ھەرەمدىن ئاھالىنى ھەيدەپ چىقىرىش ئاللاھنىڭ دەرگاھىدا تېخىمۇ چوڭ گۇناھتۇر. پىتنە، يەنى مۇئمىنلەرگە زىيانداشلىق قىلىش، ئادەم ئۆلتۈرۈشتىنمۇ قاتتىق گۇناھتۇر. ئۇلار، يەنى كۇپپارلار قولىدىن كەلسىلا، سىلەرنى دىنىڭلاردىن قايتۇرۇۋەتكەنگە قەدەر سىلەر بىلەن داۋاملىق ئۇرۇشىدۇ. سىلەردىن كىمكى ئۆز دىنىدىن قايتىپ، كاپىر پېتى ئۆلسە، ئۇنىڭ ئەمەللىرى دۇنيا ۋە ئاخىرەتتە بىكار بولۇپ كېتىدۇ. بۇنداق ئادەملەر ئەھلى دوزاختۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالغۇچىلاردۇر. شۈبھىسىزكى، ئىمان ئېيتقانلار، ھىجرەت قىلغانلار ۋە ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلغانلار، ئەنە شۇنداق كىشىلەر ئاللاھنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىدۇ. ئاللا ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئى مۇھەممەد، سەندىن ھاراق ۋە قىمار توغرىسىدا سورىشىدۇ. سەن ئۇلارغا، بۇنىڭ ھەر ئىككىسىدە چوڭ گۇناھ ۋە كىشىلەرگە ئازغىنا ماددىي پايدىمۇ بار. لېكىن ئۇلاردىكى گۇناھ پايدىغا قارىغاندا تېخىمۇ چوڭ دېگىن. ئۇلار سەندىن نېمىنى سەدىقە قىلىش توغرۇلۇق سورايدۇ. ئېھتىياجدىن ئارتۇقىنى سەدىقە قىلىڭلار دېگىن. دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئىشلىرىنى تەپەككۇر قىلىشىڭلار ئۈچۈن ئاللا ئۆز ئايەتلىرىنى سىلەرگە شۇنداق بايان قىلىدۇ. خوش. كتب عليكم القتال وهو كره لكم. فرض الله عليكم أيها المؤمنون قتال الكفار. والقتال مكروه لكم من جهة الطبع لمشقته وكثرة مخاطره. وقد تكرهون شيئا وهو في حقيقته خير لكم. وقد تحبون شيئا لما فيه من الراحة أو اللذة العاجلة وهو شر لكم. والله تعالى يعلم ما هو خير لكم وأنتم لا تعلمون ذلك. فبادروا إلى الجهاد في سبيله. ئاللا سىلەر ئۈچۈن، ھەي مۇئمىنلار، كاپىرلار بىلەن ئۇرۇش قىلىشقا مۇشۇنى بېكىتتى، مۇشۇنى پەرز قىلدى. بۇ جىھاد قىلىش، كاپىرلار بىلەن ئۇرۇشۇش سىلەر ئۈچۈن، سىلەرنىڭ تەبىئىتىڭلارغا قارىغاندا يېقىمسىز. چۈنكى بۇ ئۇرۇش دېگەن گەپ ئۇنىڭ ئېغىرچىلىقى ۋە ئۇنىڭ نۇرغۇن خېيىم-خەتەرلىرىنىڭ نۇرغۇن كۆپ بولغانلىقى ئۈچۈن. بىر نەرسىنى ياقتۇرماي قېلىشىڭلار مۇمكىن. ئۇ نەرسە بولسا ئەسلى ئۆز ھەقىقىتى سىلەر ئۈچۈن ياخشى. ۋە بىر نەرسىنى ياخشى كۆرۈپ قېلىشىڭلار مۇمكىن. ئۇ نەرسە بولسا ئۇنىڭدا نېمە ئۈچۈن بىر خىل راھەتلىك ۋە ھازىرلىققا تېزدىن بىر خىل ھۇزۇر-ھالاۋەت، لەززەت بولغاچقا. ئەمما ئۇ ماھىيەتتە سىلەر ئۈچۈن يامانلىق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئۈچۈن نېمىنىڭ ياخشى ئىكەنلىكىنى ئوبدان بىلىدۇ. سىلەر بىلمەيسىلەر. ئۇنداق بولغاچ، ئاللا يولىدا جىھاد قىلىشقا ئالدىراڭلار. يسألك المشركون أيها الرسول عن الشهر الحرام هل يحل فيه القتال؟ قل لهم القتال في الشهر الحرام عظيم عند الله استحلاله وسفك الدماء فيه ومنعكم الناس من دخول الإسلام بالتعذيب والتخويف وجحودكم بالله وبرسوله وبدينه ومنع المسلمين من دخول المسجد الحرام وإخراج النبي والمهاجرين منه وهم أهله وأولياؤه، ذلك أكبر ذنبا وأعظم جرما عند الله من القتال في الشهر الحرام. والشرك الذي أنتم فيه أكبر وأشد من القتل في الشهر الحرام. وهؤلاء الكفار لم يرتدعوا عن جرائمهم، بل هم مستمرون عليها، ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن الإسلام إلى الكفر إن استطاعوا تحقيق ذلك. ومن يطعهم منكم أيها المسلمون ويرتدد عن دينه فيمت على الكفر فقد ذهب عمله في الدنيا والآخرة وصار من الملازمين لنار جهنم لا يخرج منها أبدا. مۇشرىكلار سىلەردىن سورايدۇ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ھارام قىلىنغان مۇشۇ ئايلاردا، مۇشۇنىڭدا، يەنى ئۇرۇش قىلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇرۇش قىلىشنىڭ ئىشى قانداق بۇ ئايلاردا دەپ سورايدۇ. ئۇلار ئۈچۈن شۇنداق دېگىنكى، ھارام قىلىنغان ئايلاردا ئۇرۇش قىلىش ئاللاھنىڭ نەزىرىدە ھەقىقەتەن بۇ ناھايىتى چوڭ ئىش. ناھايىتى كىچىك ئەھۋال ئەمەس. بۇنى يەڭگىل سانىغىلى بولمايدۇ. ئېغىر ئىش بۇ. ئۇ نېمىنى؟ ئۇ ئۇرۇشنى ھالال ساناش ۋە ئۇ ئايدا، ھارام قىلىنغان ئايدا قان تۆكۈش ۋە ئىنسانلارنى ئىسلام دىنىغا كىرىشتىن چەكلەش، ئازاب قىلىش بىلەن، باشقىلارغا ھەقسىزلىك قىلىش بىلەن ۋە ئۇلارنى قورقۇتۇش، ئۇلارغا ھەر خىل تېررورلۇق ھەرىكىتى ئېلىپ بېرىش بىلەن ۋە سىلەرنىڭكى ئاللاھنىڭ رەسۇلىغا، ئاللاھنىڭ دىنىغا ئىنكار قىلىش بىلەن، مۇسۇلمانلارنى مەسجىدىل ھارامغا كىرىشتىن توسۇش بىلەن، پەيغەمبەر ۋە پەيغەمبەرلەر ۋە مۇھاجىرلارنىچۇ ئۇ مەسجىدىل ھارامدىن چىقىرىۋېتىش، ئۇ پەيغەمبەر ۋە مۇھاجىرلار بولسا ئۇ مەككىنىڭ ئەھلى، ئۇ مەككىنىڭ ئەۋلىيالىرى. بۇنىڭ ئۆزى گۇناھ جەھەتتە ھەممىدىن چوڭ. شۇ مانىڭ گېپىنى قىلىڭلار. ۋە ئاللاھنىڭ ھۇزۇرىدا جىنايەت جەھەتتە بەك ئېغىر بۇ. بۇ شەھرى ھارامدا، ھارام قىلغان ئايدا ئۇرۇش قىلىشتىنمۇ بۇ يۇقىرىقى ئەھۋاللار، بۇنىڭ جىنايىتى نەقەدەر ئېغىر دەيدۇ. ۋە شىرك، سىلەر بولساڭلار ئۇ شىركنىڭ ئىچىدە. بۇ بولسا شەھرىل ھارامدا قىلىنغان ئۇرۇشتىنمۇ چوڭراق ۋە جىنايەت جەھەتتە ئېغىرراق دەيدۇ، قاتتىقراق. بۇ كۇپۇرلار ئۆزلىرىنىڭ جىنايىتىدىن قايتمىدى. بەلكىم ئۇلار ئۇ جىنايەت ئۈستىچۇ داۋاملىق قىپتۇغۇچى، داۋاملىشتۇغۇچىدۇر. بۇلار سىلەر بىلەن ئۇرۇشۇپ داۋاملىشىدۇ. ھەتتا سىلەرنى ئىسلام دىنىدىن كۇپۇرغا، ئەگەر كۈچى يەتسە، ئىسلام دىنىدىن كۇپۇرغا قايتىدىغان قەدەر سىلەر بىلەن ئۇرۇشۇپچۇ، بۇلار داۋاملىشىدۇ. كىمكى سىلەرنىڭ بىرىڭلاردىن ئاشۇ كۇپۇرلارغا ئەگىشىپ قېلىپ قالسا، ئاشۇنى ئىتائەت قىلىپ قېلىپ قالسا، ھەي مۇسۇلمانلار، ۋە ئۆز دىنىدىن مۇرتەت بولۇپ، ۋەلئىيازۇبىللا، دىندىن چىقىپ كېتىپ قېلىپ قالسا، ئۇ كۇپۇر ئۈستىدە ئۆلگەن بولىدۇ. ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتتىكى قىلغان ياخشى بارلىق چوڭ-كىچىك ئەمەللىرىنىڭ ھەممىسى بەربات بولۇپ تۈگەيدۇ. ئۇلار، ئۇ كىشىچۇ جەھەننەمنىڭ ئوتىنىچۇ مەڭگۈ لازىم تۇتقۇچى، يەنى جەھەننەمدىن چىقالمايدىغان، ئەبەدىي جەھەننەمدىن چىقالمايدىغان جەھەننەمىيلىكلەرنىڭ قاتارىدىن بولۇپ قالىدۇ. إن الذين صدقوا بالله ورسوله وعملوا بشرعه والذين تركوا ديارهم وجاهدوا في سبيل الله أولئك يطعمون في فضل الله وثوابه. أولئك، أي يطمعون، عذرا. أولئك يطمعون في فضل الله وثوابه. والله غفور لذنوب عباده المؤمنين رحيم بهم رحمة واسعة. ھەقىقەتەن ئاللاھ، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە تەستىق قىلغانلار، ئاللاھنىڭ كۆرسىتىپ بەرگەن شەرىئىتىگە ئەمەل قىلغانلار، ئۆزلىرىنىڭ باغ-ۋاران، ئۆي ئاراملىرىنى تەرك ئەتكەنلەر، ئاللاھ يولىدا جىھاد قىلغانلار، ئاشۇلار بولسا، أولئك يطمعون، ئاشۇلار. ئاشۇلارنىڭ ئۆزىگىنەك قانداق قىلىدۇ؟ ئاللاھنىڭ پازلى، رەھمىتى ۋە ساۋابىنى تەمە قىلىپ، شۇنى ئۈمىد كۈتىدىغانلار. ئاللاھ ئۆزىنىڭچۇ مۇئمىن بەندىلىرىنىڭ گۇناھىنى بوپتۇ قىلىۋاتقۇچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلارغا كەڭ كۇشادە شۇنداق رەھىم قىلغۇچىدۇر، شەپقەت قىلغۇچىدۇر، كۆيۈنگۈچىدۇر. يسألك المسلمون أيها النبي عن حكم تعاطي الخمر شربا وبيعا وشراء. والخمر كل مسكر خامر العقل وغطاؤه مشروبا كان أو مأكولا. ويسألونك عن حكم القمار، وهو أخذ المال أو إعطاؤه بالمقامرة، وهو المغالبات التي فيها عوض من الطرفين. قل لهم في ذلك أضرار ومفاسد كثيرة في الدين والدنيا والعقول والأموال، وفيهما منافع للناس من جهة كسب الأموال وغيرها، وإثمهما أكبر من نفعهما، إذ يصدان عن ذكر الله وعن الصلاة، ويوقعان العداوة أو يوقعان العداوة والبغضاء بين الناس، ويتلفان المال، وكان هذا تمهيدا لتحريمهما. ويسألونك عن القدر الذي ينفقونه من أموالهم تبرعا وصدقة. قل لهم أنفقوا القدر الذي يزيد على حاجتكم. مثل ذلك البيان الواضح يبين الله لكم الآيات وأحكام الشريعة لكي تتفكروا فيما ينفعكم في الدنيا والآخرة. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇئمىنلار ۋە مۇسۇلمانلار سەندىن شۇنداق سورايدۇكى، ھاراققا، ئۇنىڭغا بېرىلىشنىڭ ھۆكمى ھەققىدە، ئىچىش جەھەتتە بولسۇن، ئۇنى ئېلىم-سېتىم قىلىشتا بولسۇن، ھاراققا بېرىلىشنىڭ ھۆكمى قانداق، بۇنى سورايدۇ دەيدۇ. ھاراق دېگەن ھەر قانداق نېمە، مەس قىلغۇچىكى، ئەقىلنى ئۆرتىۋالىدىغان، يەنى ئەقىلنى ياپىدىغان ھەر قانداق مەس قىلغۇچى. ۋە ئۇ ئەقىلنىچۇ ئورىۋالىدىغان نەرسە. مەيلى ئىچىدىغان نەرسە بولسۇن ياكى يېيىلىدىغان نەرسە بولسۇن. بۇنىڭ ئۆزى نېمە؟ ھاراق دەيدۇ. ۋە سەندىن يەنە قىمارنىڭ ھۆكمى توغرا سورايدۇ. قىمار دېگەن مالنى ئېلىشتۇر. مالنى ئېلىش، يا ئۇ مالنى بېرىش، قىمار ئويناش يول ئارقىلىق. ئاشۇ نېمىگە، ئۇ مۇقامەرە دېگەنچۇ بىر مۇنداق ھېلىقى مۇغالەبات ئۇ. كى ئۇنىڭ ئىككى تەرەپەيندىن بىر ئىۋاز بار. قايسىنىڭكى سەل نېمە قىلىپ قالسا، ئۇنىڭغا ھىيلە-مىكىر ئۇستا كېلىپ قىلىپ قالسا، شۇنىڭغا غالىب كېلىپ كېتىدىغان. ئىككى تەرەپنىڭ بىرسىدىن ئۆزىنىڭ شۇ تەلىيىگە بېقىشلىق ئەمدى. بۇنىڭ ئۆزىنى مۇقامەرە دەيمىز دەيدۇ. مۇقامەرە دېگەن شۇ دەيدۇ. دېگىن ئۇلار ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھاراق ۋە قىمار ھەققىدە نۇرغۇن زەرەر ۋە دىن ۋە دۇنيادا نۇرغۇن بۇزۇقچىلىق، پاساتچىلىق بار دەيدۇ. ۋە ئەقىل ۋە پۇل مالدا ھەم شۇنداق. ۋە ئىككىسىدە بۇ قىمار بىلەن ھاراق توغرىدا مالنى قولغا كەلتۈرۈشلەر جەھەتتە ۋە ئۇنىڭدىن باشقا جەھەتلەردە مەلۇم بىر پايدا بولغان بولسىمۇ، ئەمما بۇ قىمار، ھاراق بۇ ئىككىيلەننىڭ جىنايىتى ئىككىسىنىڭ پايدىسىغا قارىغاندا ئېغىرراق، چوڭراق. چۈنكى بۇ ھاراق ۋە قىمار ئاللاھنىڭ زىكرىدىن، نامازدىن توسىدۇ. ئىنسانلار ئارا، ئۆزئارا بىر-بىرسى بىلەن دۈشمەنلىشىش، ئۆچەكلىشىش پەيدا قىلىدۇ. مال-مۈلۈكنى ۋەيران قىلىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە بولدى؟ بۇ ئىككىسىنى ھارام قىلىشنىڭ ئاساسى ئۇل بولغان بولدى. ئۇ ئىنسانلار سەندىن ئۆزلىرىنىڭ ماللىرىدىن ئاللاھ يولىدا پۇل خەجلەيدىغان، نەپقە قىلىدىغان مىقدار توغرا سورايدۇ. قانچىلىك بىر نەرسە بېرىمىز دەپ. تەبەررۇئەن ۋە سەدەقەتەن. ئۇلارغىچۇ ئۆزى ياخشى كۆڭۈلدىن، ئۆزى ئاشۇنىڭ نەردىن كېچىپ، سەدىقە قىلىدىغان، بېرىدىغان باشقىلارغا. مانا تەبەررۇ ۋە سەدىقە قىلىش يۈزىسىدىن، مەسىلەن، قانچىلىك مىقداردا بىر نەرسە بېرىمىز دەپ ئۇنى سورايدۇ. ئۇلار ئۈچۈن دېگىنكى، ئېھتىياجىڭدىن ئېشىپ قالغان مىقدارنى ئۆزىنى بېرىڭلار دېگىن دەپتۇ. مۇشۇ روشەن باياناتنىڭ ئوخشىشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئۈچۈنچۇ نۇرغۇن ئايەت ۋە ئەھكام شەرئىيەنى مۇنداق بايان قىلىدۇ دەيدۇ. سىلەرگە دۇنيا ئاخىرەتتە پايدا قىلغان نەرسىدە ئويلانسۇن ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلىدۇ؟ نۇرغۇن ئايەتلەر ۋە شەرىئەتلەرنىڭ ئەھكاملىرىنى بايان قىلىدۇ، دەيدۇ. خوش، ئەمدى بۇنىڭدا ئازغىنە بالاغىي تەرىپى. وهو كره لكم. كره، كره يكره، كره، مەسدەر. سىلەرگە ئۇرۇش، جىھاد پەرز قىلىندى. وهو مكروه لكم. ئۇ جىھاد سىلەر ئۈچۈن يېقىمسىزدۇر. ياقتۇرۇلمىغان بىر ئىشتۇر. مەكرۇھ، ئىسىم مەپئۇل سىيغىسىدا. بۇ يەردە كۇرھ دەپ مەسدەر كەلتۈرۈلدى. مەسدەرنىچۇ ئىسىم مەپئۇلنىڭ ئورنىدا قويۇلدى. نېمە ئۈچۈن دېگەن، بۇ مۇبالىغەتنى پايدا بەرسۇن ئۈچۈن. قانداق ھېلىقى خەنسانىڭ بىر سۆزى باركەن-دە، خەنسا دەپ بىر شائىرنىڭ. فإنما هي إقبال وإدبار دەپ. فإنما هي نېمە دېمەي؟ مۇقبەلەتۇن ئەۋ مۇدبەرەتۇن دەيدىغاننىڭ ئورنىغا مەسدەر كەلتۈرۈپتە، بۇ ھېلىقى چوقۇم مۇشۇنداق دېگەن ھېلىقى، بىر خىل كېلىشىدە گەپ يوق. كېلىشى قەتئىي ياكى ئۇنىڭ قايتىپ كېتىشى قەتئىي، ئۇنىڭ مەسىلە يوق دېگەندەك، بۇنى تەكىتلەش ياكى مۇبالىغىلاشتۇرۇش جەھەتتىن خەنسا دېگەن ئايال مانا شۇنداق دەپكەن، شېئىردا كېلىپكەن-دە، فإنما هي إقبال وإدبار دېگەندەك. بۇ يەردىمۇ كۇرھۇن دېگەن مەسدەرچۇ، مەكرۇھۇن دېگەن ئىسىم مەپئۇلنىڭ ئورنىدا كەلتۈرۈلدى. نېمە ئۈچۈن دېگەن مۇبالىغەتنى مەقسەت قىلغان جەھەتتىن دەيدۇ. وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم. بۇ ئەمدى مۇھەسسىناتىل بەدىئىنىڭ قاتارىدىن مۇقابەلە دەيدىغان بىر باب بار. مۇھەسسىناتىل بەدىئىنىڭ قاتارىدىندۇر. مۇشۇ عسى أن تكرهوا وعسى أن تحبوا. عسى أن تكرهوا شيئا، عسى أن تحبوا شيئا. بۇ ئىككى جۈملە ئارىسىچۇ مۇقابەلە. مۇقابىل دەپ ئاتىلىدۇ بۇنى. چۈنكى كاراھىيەت بىلەن ھۇب ئارىلىدا بىر-بىرسىگە نېمە بولدى؟ تاقابۇل بولدى، بىر-بىرسىگە زىتمۇ زىت، مەسىلەن، مۇقابەلەت بولدى. خەير بىلەن شەر ئارىلىقىدا، مەسىلەن، دېگەندەك. بۇنى ئىلىم بەدىئ بابىدا بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇنى مۇقابەلە دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭ تەپسىلاتىنى ئاشۇ بابتىن كۆرۈۋالساق بولىدۇ. والله يعلم وأنتم لا تعلمون. بۇ تىباق سەلب. بۇنى يۇقىرىدا دەپ ئۆتكەنتۇق، تىباق سەلبنىڭ قانداق ئىكەنلىكىنى. ئېنىڭدىن باشقا، يسألونك عن الخمر والميسر. ھەم بۇنىڭدا ئىجاز بىل ھەزف بار. يەنى، پەقەت ھاراقنىڭ ئۆز زاتىنى سورىمايدۇ، سورىغانلار ئىمام مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەندىن. ھاراقتىن دېگەنلىك، ھاراقنىڭ ئىچىشتىن ۋە قىمارنى، يەنى قىمار ئويناشتىن دېمەكچى دەيدۇ. يەنى شۇربۇل خەمر ۋە تائاتىل مەيسىر. ھاراق ئىچىش ۋە قىمارغا بېرىلىش. مۇشۇنى سورايدۇ ئۇلار سەندىن دېمەكچى. بۇنىڭدىچۇ، ئەن شۇربىل خەمرى، ئەن تائاتىل مەيسىر دېگەن مۇشۇ كەلىمىلەر مەھزۇپ. بۇنى ئىجاز بىل ھەزف بار دەيدۇ بۇنىڭدا. ئىجاز ھەزف دەيدۇ. وإثمهما أكبر من نفعهما. ئەم بۇنىڭدىچۇ دېگەندە، وإثمهما أكبر من نفعهما. بۇنىڭدا، قل فيهما إثم كبير ومنافع للناس. ھەممە دەۋېتىپ، وإثمهما أكبر من نفعهما. بۇنىڭدا ھېلىقى التفصيل بعد الإجمال بولدى-دە. بۇنىڭدا، بۇ سورايدۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەندىن، ئۇلار ھاراقتىن، ھاراق ئىچىشتىن ۋە قىمارغا بېرىلىشتىن سورايدۇ. دېگىنكىن بۇ ئىككىيلەن ھەققىدەچۇ، ئۇنىڭدىكى گۇناھى چوڭ. ۋە ئىنسانلارغا مەلۇم ئۇنى ئېلىم سېتىم قىلىش پايدىسى بار، ئۇنى ھېلىقى باشقا جەھەتتە پايدىسى بار، ئۇنى ھېلىقى روھىي كەيپىياتنى ياخشىلاش پايدىسى بار دېگەنلىك ئەمەس. ومنافع للناس دېگەن ئۇنى شۇ ئىنسانلار شۇ ئەمدى ھاراقنى ئېلىپ سېتىپ، ئۇ بۇ ھاراق سودىگەرلەر ئۈچۈن پايدىسى بار دېمەكچى، بولمىسا ئىنسانغا ھېچ خىل پايدىسى يوق. ومنافع للناس، بۇنىڭ ئىنسانلارغا پايدىسىمۇ بار، رىبھى دۇنيەۋى جەھەتلەردە. مەلۇم بىر نەرسىگە ئېرىشەلەيدۇ، بىر پايدا مەنپەئەتكە. ئەمما وإثمهما أكبر من نفعهما. بۇ ئىككىسىنىڭ گۇناھلىقى، گۇناھسى، جىنايىتى، ئۇنىڭ پايدىسى نەقەدەر ئېغىر دەپ. ئەمما يەردە بۇنىڭچە، گۇناھى بار، قۇل فىھىما ئىسمۇن كەبىر ۋە مەنافىئۇ لىنناس دەپ قاتا ئىجمالىي تەرىقىدە دەپ ئۆتتى. ۋە ئىسمۇھۇما ئەكبەرۇ مىن نەفئىھىما دەپ بۇ يەردە بۇنىڭكى، ئۇنداق بولغاندا بۇنىڭ گۇناھى پايدىسىدىن ئۇنىڭ جىنايىتى ئېغىرراق دەپ بىراز قانداق قىلدى؟ تەپسىللاشتۇردى. بۇنى بالاغەت بابىدا، ئىلمانىي بابتا قانداق دېيىلىدۇ؟ ئىتناب دېيىلىدۇ. ئىجاز، ئىتناب ۋە مۇساۋات دەيدىغان بىر باب بولغان بولۇپ، بۇنىڭدا ئىتناب دەپ ئاتىلىدۇ. كەزالىكە يۇبەييىنۇللاھۇ لەكۇم. بۇنىڭچۇ تەشبىھ مۇرسەل، مۇجمەل بار. مۇرسەل دېيىشىمىز ئادەت تەشبىھ تىلغا ئېلىندى. ئۇ كەزالىك، كاپ، كەزالىكىدىن ئىبارەت. مۇجمەل دېيىشىمىز بۇنىڭدا ۋەجھۇ شەبەھ مەھزۇپ بولۇپ كەلدى. بۇنى تەشبىھ مۇرسەل ۋە مۇجمەل دەپ ئاتىلىدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز ھازىر، ئىنشائاللا. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.